میں گیٹوں باہر نکلتا ساں، گلی چ موجود ساں، تے ترے چار مڑے دوڑنے آئے کہ تساں نیاں بکریاں لگی گئیاں جی گڈی نال۔ اے گڈی آئی نے، اے ٹائراں نا نشان ہے، اتھوں گئے نے۔ ٹھیک ہے۔ بھائی یار گن ٹلیاں ٹلیاں بچی گئے، لیکن اے آ کہ پھر سدھے ادھر بکریاں والے پاسے۔ بکریاں نا نقصان ہویا، او بکریاں جینے نے قابل کونی سن۔ تے اک بکری اس نال سی تے دو اس نے بگرور سن، جنہاں چ اک بروٹی سی تے اک بروٹا سی۔ تے گڈی او پاپے ہوراں نی بالکل تساں چیک کرو جی، او پار رانگ سائیڈ جانی پئی ہے۔ تے پاپے ہوراں گڈی جیہڑی کھڑی نا، او ادھروں نہ کھڑی ہے۔ ایمبولینس جائی رہی ہے جی ہن۔ دیواراں نی وجہ سے گڈی بچی ہے۔ گڈی نا اس طرح فرنٹ بالکل ہی زمین اندر چلا گیا۔ گڈی آہستہ آہستہ باہر نکلنا شروع ہوئی گئی ہے۔ ٹریکٹر اسی کڈی رہے باہر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ میں گیٹوں باہر نکلتا ساں، گلی چ موجود ساں تے ترے چار مڑے دوڑنے آئے کہ تساں نیاں بکریاں لگی گئیاں جی گڈی نال۔ تے جسلے میں پھر اگے گیا، اس ویلے ماڑے کول فون کال کونی سی آیا۔ تے جسلے اتھا معائنہ کیتا، پتہ چلیا کہ بکریاں تاں سائیڈ پر چری رہیاں سن۔ اتھوں پاپا ہور آئے، فل سپیڈ ہی سن، جسلے او اتھوں گزری تاں اگے گئے تاں انہاں جے تاں باڑی وچ انہاں بکریاں کی ماریا تاں انہاں کی ڈیمیج کیتا ہے تاں انہاں نا نقصان کیتا ہے، جنہاں وچ ترے بکریاں سن تاں ترے نے ترے بکریاں موقع پر، ترے بکریاں سن، تریاں بکریاں نا نقصان ہویا، او بکریاں جینے نے قابل کونی سن۔ پھر انہاں کی ظاہر ہے نا چھری پھیرنی سی۔ تے اک بکری اس نال سی تے دو اس نے بگرور سن، جنہاں چ اک بروٹی سی تے اک بروٹا سی۔ تے بکری وی کی کچھ دیہاڑے رہنے سن، او بکری سونی سی۔ اساں تے اک بکری کی انہاں پرکار کڈیا تے بکری جائی تے بڑے دور پئی ہے۔ اے تاں او بندے بائی رہے جیہڑے اتھے موجود سن، جیہڑے اے تکی رہے سن۔ تاں باقی اک بگروٹے نا بیک سائیڈ جیہڑی ہے او ڈیمیج ہوئی ہے، او اٹھنے نے قابل کونی سی۔ تاں اک ہور بگروٹی سی ہے، تاں اسی کی وی ساہ لگے سن، تاں جیہڑی بروٹی پٹھ ساڑی جیہڑی اس نال سی ہے، اسی کی وی ساہ لگے سن۔ تاں او وی موقع پر ہی چھری اسی کی پھیری گیا، پٹھا کی پھیری گیا، تاں باقی اک بروٹا سی، او اٹھنے قابل کونی سی ہے، او وی ڈیمیج ہی ہے۔ سو مین کہ تریاں بکریاں ساڑیاں نا نقصان ہوئی گیا ہے۔ تے باقی اساں اللہ تعالیٰ نا لکھ لکھ شکر ادا کرنے آں کہ جیہڑے پاپا اور جیہڑی فیملی اس گھرا وچ سی ہے، او بچی گئی ہے۔ تے باقی جلنے آں تساں کی ویڈیو چیک کرانے آں، جیہڑی اس ٹائم میں بنائی سی ہے، اس وچ میں بیسیکلی گھر ہی دسی ہے، کیونکہ باقی میں چیزاں نہیں دسیاں، کیونکہ او آلو کونی سن، تاں پھر میں ادھر او ویڈیو شیڈیو نہیں ماری ہے۔ میں گھروں باہر نکلتا ہاں تے روڈا پر آیا ساں کہ سننے چ آیا کہ اتھا ہوئی گیا جی ایکسیڈنٹ۔ روڈا پر رش نی صورت حال۔ عوام اتھا کٹھی ہوئی ہوئی ہے، گڈیاں ہی گڈیاں ہوئیاں اور بندہ ہی بندہ ہویا ہوا اتھا۔ تے گڈی بہت ہی کوئی تیز ہی جائی رہی سی ہے، اس کول کنٹرول نہیں ہویا۔ تے گڈی جائی لگی اوہدے پار۔ تے باقی روڈا تساں صورت حال چیک کری گھنو کہ روڈا صورت حال کیا ہے، اتھا روڈا پر رش نی صورت حال بننی کی ہے۔ اصل وچ ٹائراں نشان ہی دسو کہ گڈی کتھوں آئی ہے۔ سو اتھے ہی سو؟ جی جناب، میں موقع پر موجود ساں۔ اے بھائی وی اتھا موقع پر موجود سن جی۔ اچھا نا۔ آئیو۔ بس یار، سارا اے گیا بھی موٹر سائیکل پاپا جانا پیا سی ہے۔ او جان اللہ کیا دینی ہے، جھوٹ نہیں بولنا چاہیے۔ جی۔ اے گڈی آئی نے، اے ٹائراں نا نشان ہے، اتھوں گئے نے۔ ٹھیک ہے۔ بھائی یار گن ٹلیاں ٹلیاں بچی گئے، لیکن اے آ کہ پھر سدھے ادھر بکریاں والے پاسے۔ بیسیکلی ہویا کیا سی ہے؟ میں یہ ہویا کہ میں ہن اچھنا سی نا اتھوں، ماڑی گڈی پچھے سی، کافی اتھے روڈ کول نا۔ ٹھیک ہے۔ بھائی ہور آئے تے تھوڑی انہاں نی سپیڈ تھوڑی تیز سی۔ اتھوں آئے تے اتھوں گڈی اوور کنٹرول ہوئی ہے، تے مڑی جیہڑا نا انہاں اتھوں گڈی کڈی ہے، 25۔ بالکل رانگ سائیڈ سے نا۔ جی جی، رانگ سائیڈ سے۔ ٹھیک ہے۔ تو انہاں سپیڈ کتنی اک ہوئی ہوسی ہے انہاں نی؟ سپیڈ ہن اس روڈا پر بندہ اندازہ نہیں دسی سکنا، لیکن یہ ہے کہ گڈی اوور کنٹرول ہوئی تے گڈی باہر آئی۔ ذرا سپیڈ گڈی زیادہ سی، تاں کنٹرول نہیں ہویا، تاں پارلی سائیڈ گئی ہے۔ انہاں کی پتہ سی نا کتنی سی، لیکن ہے کہ گڈی جیہڑی ہے، گڈی ادھروں جیہڑا نا باہر گئی ہے۔ جی۔ اور یہ گڈی آؤٹ آف کنٹرول سی، گڈی نی سپیڈ بہت زیادہ سی، تے اس نے راستے وچ ترے بکریاں آئیاں، تے بکریاں جیہڑیاں ہے سن، او سائیڈ پر سن۔ تے انہاں نے کیا، اے موٹر سائیکل والے پاپا کیاں کہ رانگ سائیڈ جائی رہے سن، تے انہاں موٹر سائیکل والے پاپے کی بچایا، تے جسلے او پار گئے نا، تے پھر انہاں بکریاں کی ڈیمیج کیتا، بکریاں جیہڑیاں ہیں جو او فارغ ہوئی گئیاں۔ تے گڈی او پاپے ہوراں نی بالکل تساں چیک کرو جی، او پار رانگ سائیڈ جانی پئی ہے۔ تے پاپے ہوراں گڈی جیہڑی کھڑی نا، او ادھروں نہ کھڑی ہے۔ چیک کرو، راستے اتھا ہن کتنی عوام ہوئی گئی ہے، کیونکہ عوام اتھا آئی رہی ہے، رکی رہی ہے، چیک کری رہی ہے۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ گڈی اتھوں گئی ہے۔ او دا پار۔ ہاں جی۔ کوئی تقدیر نہیں ہے، اللہ نے رکھیا، اپنے بندے۔ اور جی، ٹھیک ہو؟ رشید ارجنٹ ماڑے پیار کے ماڑے ماما نے، انہاں نے جڑے۔ اے گڈی گئی ہے اتھوں پار، بگروٹ اتھا چڑھی رہے سن، بکریاں اتھا چڑھی رہیاں سن۔ تے گڈی تساں چیک کرو، ٹوٹلی رانگ سائیڈ گئی ہے۔ او پار تساں چیک کرو جی، گڈی ٹوٹلی رانگ سائیڈ گئی ہے۔ گڈی اتھوں آئی ہے تے اتھوں ہی او پار گئی ہے، او اتھا بڑی اوکھی بچی ہے۔ اگر او اگے سیفٹی نہ ہونی سی تے گڈی مڑی تے روڈا پر چڑھیا، تے فیر تساں اندازہ کری کنو کہ ڈیمیج اتھا کتنا ہویا۔ تے روڈ تساں چیک کری کنو کہ صورت حال کیا ہے۔ اے حادثہ جیہڑا پیش آیا، او تیز رفتاری نی وجہ سوں پیش آیا۔ تو ویسے حادثہ پیش نہیں سی اچھنا۔ تساں چیک کری کنو جی، عوام نی اتھا صورت حال، عوام اتھا ہن کٹھی ہوئی ہے، تو عوام پورے علاقے نی جیہڑی اتھوں سفر کرنی ہے، او اتھا کٹھی ہوئی ہوئی ہے۔ خادم آباد والی سائیڈ سوں، چھترو والی سائیڈ سوں، اور اس تو بعد ڈڈیال زمان چوک والی سائیڈ سوں جیہڑی عوام اگے جیہڑی ہے سیاخ نی طرف، او وی اتھا کٹھی ہوئی رہی ہے۔ تو ایکسیڈنٹ کوئی نارملی ایکسیڈنٹ نہیں سی ہے، اے ایکسیڈنٹ جیہڑا پیش آیا جو تیز رفتاری نی وجہ سوں آیا۔ تساں چیک کری کنو اس نی صورت حال، گڈی پوری نی پوری زمین نے اندر چلی گئی ہے۔ حادثے کی تکنے ساتھی کہ ہن گڈی سادہ نکلنی کونی ہے، اے جیہڑی گڈی نکلسی نا، او بکلینا نال نکلسی ہے یا اتھا مشیناں نال نکلسی ہے۔ نارملی اے گڈی اتھوں نہیں نکلنی ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ عوام تساں چیک کرو جی، ارد گرد جسی جسی پتہ لگا نا تو او عوام اتھا آئی رہی ہے جی۔ گڈی نی معلومات گھننے آستے کہ گڈی کی بیسیکلی ہویا کیا ہے اور یہ حادثہ کس وجہ سے پیش آیا۔ او حادثہ جو پیش آیا نا، او تیز رفتاری نی وجہ سے آیا جی۔ تساں چیک کرو جی، یہ دیوار نال ٹچ ہوئی ہے، تاں اتھا کھلتی ہے، تو ویسے اس گڈی کھلنا کون سی ہے۔ ٹائر اس نا فرنٹ بالکل ہی ڈیمیج ہوئی چکیا ہے۔ ترے بکریاں سن اتھا، انہاں کی انہاں چھری پھیری ہوئی ہے۔ اگر اساں کی چیک کراواں جی گڈی کس راستے گئی ہے، جنہیں ادھا ٹائر لگے، گڈی اتھوں گئی ہے۔ اے پار تساں کی نظر اچھنی ہوسی ہے، بوٹی ڈیمیج ہوئی ہے، اتھوں یہ گڈی گئی، او دا پار باڑیاں چلی گئی ہے، تے باڑیاں چ مڑی واپس ادھر نیچے آئی ہے۔ اے چنگا ہوئی گیا کہ دیوار سی ہے۔ تساں چیک کری کنو جی گڈی نی صورت حال، گڈی نا رخ کس طرح، گڈی کس طرح لگی ہے اور کتنی ڈیمیج ہوئی ہے۔ فرنٹ اس طرح رہیا کوئی، فرنٹ اس طرح بالکل ہی ختم ہوئی گیا۔ اور اس اگر گڈی نا تساں فرنٹ چیک کرو، تے تساں چیک کری کنو جی فرنٹ۔ اے ہن گڈی جیہڑی نکلسی نا، او پلین نال نکلسی ہے، تو ویسے اس گڈی نکلنا کوئی نہیں۔ تساں چیک کرو جی کہ دیوار ہے، اس نے دیواراں نی وجہ سے گڈی بچی ہے۔ گڈی نا اس طرح فرنٹ بالکل ہی زمین اندر چلا گیا۔ او ادھروں جا اچی سی تے اس نی وجہ سے بچی ہے۔ اے گڈی نا ایکسیڈنٹ ہویا، گڈی سپیڈ ہی آئی سی ہے۔ تے اگے موٹر سائیکل والا سی، موٹر سائیکل نے بچانے مانیا، گڈی ادھر آئی ہے تے پار سن بکریاں۔ چلو، اے بندیاں نی سیفٹی ہوئی گیا جی، انہی وجہ سے بچی ہے۔ ڈرائیور بچت ہوئی گئی ہے، بچت ہوئی گئی۔ اے اگر جگہ پلین ہونی سی نا، تو فیر تساں اندازہ کری کنو جی، اے گڈی کتھے تک جائے، اے گڈی مڑی نیچے ڈھلے، اے دیوار نی وجہ سے اس نی بچت ہوئی ہے۔ اس سائیڈ تساں چیک کرو جی گڈی، اے گڈی دوسری دروازے اس نی بالکل زمین نال لگی ہوئی ہے۔ تو ادھروں اس طرح حصہ بالکل زمین نال اٹیچ ہے، گڈی آلموسٹ ہی کھڑی ہوئی ہے۔ اس نی جیہڑی بچت ہوئی نا، او اس دیوار نی وجہ سے ہوئی ہے، اس نی وجہ سے بچی ہے۔ تو ویسے اس بچنا کون سی ہے۔ ایمبولینس جائی رہی ہے جی ہن ڈڈیال نی طرف، مریضاں کی گھنی تے۔ ہلی ٹریکٹر بھی آئی گیا اس گڈی کڈنے واسطے، جیسا کہ تساں پہلے بیا سی کہ اے گڈی اس طرح نہیں نکلنی ہے۔ اے جیہڑی گڈی نکلسی نا، او بکنے نال نکلسی ہے، کسا مشیناں نال نکلسی ہے۔ نہیں، ٹریکٹر نا بندوبست کیتا، ٹریکٹر اتھا آیا، ہن گڈی کی کڈیا جاسی ہے اس ٹریکٹر نال، رسیاں نال، جے بنی ہوئی نا رسیاں نال جاسی ہے، تے جے نہیں تے اس ٹرالی نال آسرا وغیرہ کرایا جاسی ہے۔ نکلسی ویسے رسیاں نال ہی تے نکلنی کونی ہے، کیونکہ اگر ٹرالی نال آسرا کراساں تے گڈی ہوئی جاسی ہے ڈیمیج۔ تے سو اس نال رسے شسے بدھے جاسن تے اس گڈی کی کڈیا جاسی ہے باہر۔ پھر انہاں باہر نے رسا گڈی کڈنے واسطے، تے ادھروں اس ٹریکٹر نال وی رسے بدھے نے۔ تے نال ادھروں گڈی کی آسرا وی دے رہے۔ تے چیک کرو۔ گڈی تھوڑی ٹری ہے۔ ٹریکٹر نا رخ پھیر، ٹریکٹر نا رخ پھیرسن، پھر گڈی چڑھسی آئی اوپر۔ لو جی، فائنلی گڈی آہستہ آہستہ باہر نکلنا شروع ہوئی گئی ہے۔ ٹریکٹر اسی کڈی رہے باہر۔ تے گڈی نا تساں نقصان چیک کری کنا۔ سائیڈ اس نی بالکل ہی ڈیمیج ہے، ٹائر تساں چیک کرو، بالکل ہی ڈیمیج ہے، بیٹھا ہوا ہے۔ گڈی تو باہر آئی گیا، دو ٹریکٹراں نے آسرے پر۔ تساں چیک کرو جی۔ گڈی نیاں پلیٹاں شلیٹاں لائی رہے۔ گڈی نا بونٹ چایا نے، اسی کھولی نے۔ ذرا گڈی نا سٹارٹ کرنی ہے کہ سٹارٹ ہوئی تے جاسی ہے یا نہیں جاسی ہے، کیونکہ ٹائر تو اس نا بالکل ہی ڈیمیج ہے۔ اور گڈی کی چیک کری رہے کہ اس نا نقصان کتنا ہویا ہے تے کتنا نہیں ہویا۔ ذرا گڈی ہن ٹریکٹر نال جاسی اگے پچھے، ہن اسی ذرا رسی رسا جا پیسی آ، او ٹریکٹر نال بندا جاسی آ۔ اج اساں ویڈیو تکی ہے، تے اس ویڈیو کی سانگ پتہ چلی گیا ہوسی ہے کہ اے ایکسیڈنٹ کس طرح ہویا اور جانوراں نقصان کس طرح ہویا۔ اے جانور اتھے چری رہے سن، سائیڈ پر ذرا اتھے بوٹی سی، او اتھے کھائی پی رہے سن یا بیٹھے سن چھاواں۔ تے اے پاپا رانگ سائیڈ ساروں گئے۔ اے پاپا ادھروں فل سپیڈ ہی گئے، موٹر سائیکل آلے کی بچایا نے، جب موٹر سائیکل آلے بچان گئے، پتہ نہیں بریک مارن گئے، تاں انہاں بریک نی جا ریس دبی ہوئی ہے، تاں گڈی ہور زیادہ تیز ہوئی گئی ہے۔ تاں جب پار گئے، اتھا بیٹھے ہوئے سن بگروٹ، بروٹے بیٹھے ہوئے سن، تاں او انہاں پر چاڑی تک گھنی گئے اگے۔ تاں او وی گڈی ساں تکنے ہوسے، جیڑی کھلتی ہے نا، او دیوار نی وجہ سوں کھلتی ہے، پلی نی وجہ سوں کھلتی ہے۔ ظاہر ہے نقصان جیڑا ہونا سی تاں او تاں ہوئی گیا۔ تاں باقی اساں اللہ تعالیٰ لاکھ لاکھ شکر ادا کرنے کہ فیملیاں جیڑیاں سن او بچی گئیاں۔ اس نے وچ مرد وی سن، عورتاں وی سن، دوناں نی بچت ہوئی گئی ہے۔ تاں باقی اج نی ویڈیو دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی ہے، کسے نی کوئی دل آزاری ہوئی ہے تاں میں معذرت کرنا۔ تاں باقی ایک نویں ویڈیو ساڑی خدمت ہی حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔